حياة، اكل وشرب دلع، وهو ما يدري شنو ناطره. اول مرة اشوفهم يهتمون باكلي لهالدرجة، واضح اكو مؤامرة. ليش الاطفال دا يحضنونه اليوم بالذات؟ شباب، لا تبينون خوفكم، يمكن يعدي الموضوع. هذا مو تكبير العيد، هذا صوت النهاية. ترى انا ضعيف وما بي العب هواية، اختاروا غيري. احس هاي اخر طلعة الي. شباب، اذا سألوا عليكم قولوا ما تعرفوني. ليش الجزار دا يبتسم الي هيجي؟ عادة اكيد السكين للفاكهة مو الي غير. لا، الك هذا السكين.